السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ یوٹیوب چینل جیڑھے ویلے بݨایا ہاسے، ہوں ویلے آئیڈیا اے ہا کہ اپݨا ادب نال وابستگی ہے یا صحافت نال، ایں جذبے دی تسکین کرݨ واسطے چینل بݨایا ہاسے۔ ثانوی مقصد ہے یوٹیوب کنے انکم، اور میں تہاکوں کلیئر کٹ اے ݙسیندا پیاں کہ سوچا کائنا ہاسے کہ اساں کامیاب تھی کے یوٹیوب کوں مونیٹائز کروا کے گوگل پارٹنر بݨ کے ایندے کنوں انکم وی گھنسوں۔ الحمدللہ تہاݙے تعاون نال، تساں جیڑھے ٹرسٹ دا اظہار کیتے ساݙے اتے، ساکوں سبسکرائب کیتے ہوئے، ساکوں واچ ٹائم ݙتے ہوئے اور اپݨی دلچسپی ظاہر کیتی ہوئے، اوندے طفیل اساں انتہائی کم وقت اچ ہک فاسٹ گروئنگ چینل دے طور دے اتے یوٹیوب پارٹنر بݨ ڳئے ہیں اور انکم تھوڑی ٻہوں ایندے اتے شروع ہے۔ کوشش کریساں جیڑھی انکم آندی رہے، یوٹیوب ویڈیوز بہتر بݨاوݨ واسطے اکوپمنٹ ارینج کروں۔ تساں کنے ہک ایسی ویڈیو آوے کہ جینکوں ݙیکھ کے تساں انجوائے کرو، خوش تھیوو، اے کوشش ہوسی۔ باقی جیڑھا یوٹیوب نال وابستہ دوست، موٹیویشن ہوندی ہے بیسکلی۔ میݙے علاقے دے وچ چار پنج نوجوان ہیں، یوٹیوب چینل شروع کر ݙتن۔ میں انہاں نال بھرپور سپورٹ وی کریساں۔ تہاکوں وی ریکویسٹ کریساں کہ مقامی ٹیلنٹ کوں سپورٹ کرو، انہاں دا حق ہے، او محنت کریندے پن تے اللہ تے ہیلپ آؤٹ کریندا ہی ہے ہر کہیں کوں۔ تساں وی اے سمجھ کے انہاں کوں ہیلپ آؤٹ کرو کہ اللہ کتھائیں نہ کتھائیں تہاکوں اوبلائج کر ݙیسی، تہاݙی we help تھی ویسی۔ باقی اے ہے کہ میں ہک کیو این اے ویڈیو شروع کرݨ چاہنداں۔ تساں میݙے سبسکرائبر ہک فیملی دی طرح ہو۔ میکوں کمنٹس دے وچ کوئی ڳالھ پچھݨی ہوئے میݙے کنوں، میں اپݨی استطاعت دے مطابق تہاکوں جواب ݙیوݨ دی کوشش کریساں تے تہاکوں شامل کر کے اپݨی ویڈیو وچ بائی نیم شامل کر کے میں خوشی محسوس کریساں۔ ݙوجھا، میں اپݨے فیس بک دے اتے دوستیں کوں ریکویسٹ کریندا رہ وینداں کہ تہاݙے نزدیک کوئی مسئلے ہن، کوئی ٹیلنٹ ہے، کوئی وکھری انوکھی ڳالھ ہے، کوئی انوکھا شخص ہے، تو تساں میݙے نال ضرور رابطے چ آؤ۔ میں اپݨا کیمرہ، اپݨا مائیک، اپݨا چینل وکھری ڳالھ، اے تہاݙی آواز پہنچاوݨ واسطے بغیر کہیں حیل و حجت دے تہاݙے نال پیش کریساں۔ تہاݙے خیالات کوں اڳوں تے پہنچاوݨ which help out کریساں، تہاݙے مسائل لوکیں تک پہنچاوݨ واسطے۔ ہݨ وکھری ڳالھ الحمدللہ یوٹیوب پارٹنر چینل ہے، تہاکوں ٻہوں سارے لوک ݙیہدن، تہاݙی ڳالھ کافی اڳوں تک پہنچ سڳدی ہے۔ تے کوئی ایندے وچ او کائے نہیں، جھجک نہ کیتی کرو، تہاکوں اپݨا بھرا سمجھ کے، اپݨا چینل سمجھ کے ساکوں سݙو۔ کوئی خاص ڳالھ ہووے، کوئی خاص مسئلہ ہووے، کوئی خاص شخصیت ہووے، کوئی تہاݙے نیڑے فن ہووے، کوئی ہنر ہووے، ساکوں آواز مریسو، اساں لوکیں دے سامݨے او صلاحیت، او انوکھا پن، او وکھری ڳالھ گھن کے آندے رہسوں۔ تساں سارے اپݨا ڈھیر ڈھیر خیال رکھݨے۔ سردیاں، شدید سردیاں، ہک تاں بلا جواز ٹریولنگ کنوں گریز کرو۔ ضروری کم ہووے، ونڄݨا ہووے، نہ نبھدی ہووے تاں ونڄو، نہ تے سردی ہے۔ کوشش کیتی کرو گھر رہے کرو، گرم کپڑے پاتے کرو اور اپݨے ٻالیں کوں خاص طور دے اتے انتہائی احتیاط نال رکھیا کرو۔ اللہ تساں اساں سارے دے اتے اپݨی رحمت کرے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔